أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. باب قول الله تعالى: ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله. إلى قوله تعالى: إن الله لا يحب كل مختال فخور. مانا بۇ ئاللا تائالانىڭكى جەزمەن كەلتۈردۇق بىز، مانا لوقمانغا ھېكمەتنى كەلتۈردۇق. يەنى ھېكمەت، ئۇنىچۇ كەلتۈردۇق. يەنى ھېكمەتنى كەلتۈردۇق دېگىنى، يەنى ئاللاغا شۈكۈر قىل دېگەن مۇشۇ ئىشنىچۇ نېمە قىلدۇق؟ كەلتۈردۇق دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالانىڭكى، إن الله لا يحب كل مختال فخور. جەزمەن ئاللا تائالا ھەر قانداق مانا ئۆزىنى چوڭ تۇتقان، پەخىرلەنگەن بۇنداق بىر كىشىنى ئاللا ياخشى كۆرمەيدۇ دېگەن مۇشۇ ئاللانىڭ سۆزى بولغان ئارىلىقتىكى، مانا بۇ ئاللانىڭ سۆزىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭدا ئاساسەن، يەنى لوقمان دېگەن ئادەمگە قانداق ئىشلار بولغان، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب ئەمدى. بىز ئەمدى ئالدىنقى بابنىڭكى ئۆزىدە مانا بىر قانچە پەيغەمبەرلەرنىڭكى ئۈستىدە توختالدۇق. مانا توختىلىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاتارلىق مۇشۇ پەيغەمبەرلەر بولدى. ئۇنىڭدىن كېيىن مانا داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا تارىخىنىچۇ ئۆتكەنچۇ بولدۇق. ھازىر ئەمدى لوقمان دېگەن بىر ئادەمنىڭكى ئۈستىدە بۇ يەردە توختىلىمىز. ئەمدى بۇ لوقمان دېگەن كىم؟ لوقمان دېگەن كىم؟ پۈتۈن ئىنسانلارنىڭكى، يەنى ئاساس مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا لوقمان ھەكىم دەپ ئاتىلىدىغان بىر ئىسىم. ئانداق بولغاندىكىن بۇ لوقمان كىم؟ قاچان ئۆتكەن؟ يەنى مۇشۇ ئۈستىدە پەيغەمبەرمۇ، پەيغەمبەرچۇ ئەمەسمۇ؟ بۇنىڭغا كەلگەن ۋاقتىمىزدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بۇ لوقمان دېگەن ئەسلى قايسى مىللەتتىن؟ بەزىلەر دەيدۇ، بۇ لوقماننىڭكى ئۆزىنى ھەبىستانلىق، يەنى بۇ ھازىرقى ئېفىئوپىيەدىن ئىبارەت بولغان قارا نېگىرتى، يەنى سۇدانلىقتى، يەنى سۇدان، مىسىر سۇدان دەپ ئاتىلىدۇ، ئاشەدىنتى دېگەن مۇنداق بىر ئۆلىمالىرىمىزچۇ بار. يەنە بەزىلىرى بۇ دېگەن مۇشۇ ئىلە، يەنى ھازىرقى پەلەستىن تەۋەسىدىكى شۇ يەردە بارلىققا كەلگەن بۇ نېمىتى ئۇ ئادەمتى دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى بۇ لوقماننىڭكى ئاتىسىنىڭ ئىسمى كەلگەن ۋاقتىمىزدا ئەنقابنى شىبرۇن، يەنى شىرۇن دېگەن مۇشۇ ئادەمتى. يەنى بۇ ھېلىقى ئەنقا دېگەن ئادەمچۇ شۇ دەيدىكەن. بەزىلەر دەيدىكەن، ياق، بۇ بائۇر ئىبنى ناجۇر ئىبنى ئازەرنىڭكى ئوغلىتى. يەنى مۇنداق چىقىپ قالغان ۋاقتىمىزدا مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى چەۋرىسى. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاتىسى بولغان مانا ئازەر، ئازەرنىڭكى ئوغلى ناجۇر، ناجۇرنىڭكى نېمىسى ئوغلى بولغان بولسا، بائۇر، بائۇرنىڭ ئوغلىسى ئىدى. بائۇرنىڭكى نېمىسى ئۇ؟ ئوغلى بولىدۇ، مۇنداق چىقىپ كەتكەن ۋاقىت ياكى نەۋرىتى ياكى چەۋرىتى دېگەن مۇشۇنداقچۇ چىقىدۇ. ئەمدى يەنە بىر كىتابنىڭكى ئۆزىدە مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بۇ نېمىتى دېسە، بۇ نېمە، بۇ ھېلىقى لوقمان، ئەييۇب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ھېلىقى سىڭلىسىنىڭكى ئوغلىتى، يەنى ئەييۇب ئەلەيھىسسالامنىڭكى جىيەنىتى دەپ مۇنداق دەيدۇ. بەزەنلەر شۇ ئەييۇب ئەلەيھىسسالامنىڭكى بۇ نېمىسى ئىدى بۇ، ئەييۇب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سىڭلىسىنىڭكى ئوغلى ئىدى دەپ مۇنداقچۇ قىلىدۇ. بەزەنلەر ھاممىسىنىڭكى ئوغلى ئىدى دەپ مۇنداقچۇ قارايدىكەن. بۇ نېمە قىلىدىكەن؟ يەنە بەزى ئالىملىرىمىز دېگەندەك، بۇ لوقماننىڭكى ئۆزىنى، بۇ ھەبىستانلىق بىر ئادەم بولۇپ، بۇ دەپ مۇشۇ، ئۇنىڭچۇ مۇشۇنداقچۇ قارايدىكەن. ئەمدى يەنە بەزىلەرنىڭكى ئۆزى، بۇ لوقماننىڭكى ئۆزى داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدا ياشىغان. داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى شۇ پەيغەمبەر بولۇشتىكى ئالدى كەينى 10 يىل ئەتراپىدا شۇ ئۆتكەن. داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى شۇ دەۋردە بارتى. داۋۇت ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق شۇ ئاتقا مىنىپ مۇشۇنداق قالغاندا دەرھال ئۇ ئاتنى مۇنداق ئۇنى نېمە قىلىدىغان، ئۇنى توقۇيدىغان، ئۇنى ھازىرلايدىغان، مانا مۇشۇنداق بىر ئىشلارنىچۇ قىلىتتى بۇ، مانا لوقمان دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، شۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى لوقماننىڭ ئۆزى سۇدان، مىسىر دېگەن مۇشۇ يەردە بولغان بولۇپ، ئاللا تائالا بۇ كىشىنىڭ ئۆزىگە ھېكمەتنىچۇ بەرگەن، ھېكمەت بەرگەن. ئەمما بۇ زاتنىڭكى ئۆزىگە نېمە، يەنى پەيغەمبەرلىكتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئاللاچۇ بەرمىگەن. ئەمما ھەكىم بولغانتى دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا لوقماننىڭكى ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدىنچۇ كېيىنچۇ ئۆتكەن. يەنى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى كېيىن مۇشۇنداقچۇ ئۆتكەنتى دەپ، ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا دەيدۇ ئەمدى. مۇشۇنداق كۆرۈش كۆز قاراشچۇ بار ئەمدى. يەنە بەزىلەر بەنى ئىسرائىلغا قازى بولغان. قازى بولۇپ شۇ داۋۇت ئەلەيھىسسالام زامانىدا مۇشۇنداقچۇ بولغان. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى 1000 يىل ياش كۆرگەن، 1000 يىل ئۆمۈرچۇ كۆرگەن دېگەن، مانا مۇشۇنداقچۇ كىشىچۇ بار. ئەمدى ئاساسەن بۇنىڭدا يەنە بەزىلەر داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشىدىكى ئالدىلىرىنىڭكى ئۆزىدە مۇشۇنداقچۇ دۇنياغا كەلگەن ئادەم بۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى بۇنىڭدىن 3000 يىل بۇرۇن ئەتراپىنىڭ ئۆزىدە. ئەمدى بۇ ئادەم پەيغەمبەرمۇ ياكى پەيغەمبەر ئەمەسمۇ؟ بۇنىڭدا كۆپ سانلىق ئالىملىرىمىزنىڭ ئۆزى بۇ پەيغەمبەر ئەمەس. بۇ ياخشى بىر كىشى بولۇپ، ئاللا تائالا ھەر قانداق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىلىدىغان، مانا ئۇنىڭكى ئاقىۋىتىنى بىلالايدىغان، چۈشىنەلەيدىغان، ئۇقالايدىغان مۇشۇنداق بىر ئىلىمنى بەرگەن بىر كىشى. شۇڭا بۇ كىشىنىڭ ئۆزىنى خەلق ئوتتۇرىسىدا شۇ ھەكىم، ھەر قانداق بىر ئىشنى ھېكمەتلىك، يەنى ھېكمەتلىك قىلىدۇ. يەنى ئاخىرىدا ئۇنىڭكى مەنپەئەت زىياننى بىلىپ تۇرۇپ قىلىدىغان نېمە ئۇ؟ پايدا زىياننى بىلىپ تۇرۇپ قىلىدىغان ئادەم دەپ باشتا نېمە قىلغان؟ شۇ نام ئالغان. بۇ پەيغەمبەر ئەمەس، بۇ ھەكىم. يەنى سالىھ، مانا ۋەلى، ئەۋلىيا بولغان بىر كىشى ئىدى دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىز لوقمانغا ھېكمەتنى كەلتۈردۇق. يەنى ھېكمەتنى كەلتۈردۇق دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇشكۇر لىللاھ دېدۇقكى، بىز، يەنى ھېكمەت دېگەن گەپ ئاللاغا شۈكۈر قىل دېگەن گەپنىكى ئۆزىنىچۇ كەلتۈردۇق دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ھېكمەت دېگەن ئەندىكى ئۇنىڭكى تەپسىرى بولىدۇ ياكى بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇلنا. يەنى بىز شۇ نېمىگە، لوقمانغا دېدۇقكى، ئاللاغا شۈكۈر قىل دېگەن مۇشۇ گەپنى، مۇشۇ سۆزنى شۇ كەلتۈردۇق. يەنى بىر ئادەم ئۆزىگە ياخشىلىق قىلغان بولسا، ئۇ ئادەم ئۆزىگە ئىنئام قىلىپ، مۇشۇنداق ھەممە نەرسە بەرگەن بولسا، ئۇ ئىنئام قىلغان كىشىنىڭكى ئۆزىنى بىلىپ، ئۇنىڭغا قارىتا رەھمەت ئېيتىشنى بىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ھېكمەت. بۇ نېمە ئۇ؟ ئىلىمنىڭكى ئاساس ھېكمەت تەرىپىدىن شۇ بولىدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر نەرسە بېرىپ تۇرۇپ، ئۇنى بەرگەن كىشىنى ئۇقماي، ئۇنى تۇزكورلۇق قىلىپ، ئۇنىڭغا قارشى چىققان بولسا، بۇ ھېكمەتنىڭ زىتى بولغان كۇپۇر بولىدۇ. كۇپۇرچۇ بولىدۇ. شۇڭا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كاپىرلارنىڭ ئۆزى نېمە؟ مانا ھەممە دەۋرنىڭ ئۆزىدە بۇ كاپىرلارنىڭ ئۆزى ئاللا تائالا مۇشۇنداق يوق يەردىن بار قىلىپ، ئىنسانلارنىڭ ئۆزىنى مۇشۇنداق يارىتىپ، پۈتۈن ئىمكانىيەتنىڭكى بار نەرسە كېرەكنى ھەممىنى بېرىپ، ئىنسانلارنىڭكى نېمىنى قىلسا ھازىر بار. ئەمدى بۇ ئىنسانلارغا ھېچقانداق بىر نەرسىگە كەپ قالغان نەرسە يوق. كۈندىن كۈنگە ئىنسانلارنىڭ ئېھتىياجى ئېشىپ بارسىمۇ، شۇنداق ئېشىپ باشلاپ ماڭسىمۇ، يەنە شۇنىڭغا قارىتا، يەنە بۇ ئىنسانلارنىڭ ئۆزى بۇ ئالەمدە، دۇنيادا ئۇ نەرسە ئىزدىسە، ئۇ نەرسە چىقىۋاتىدۇ. مانا مۇشۇ قارىغان ۋاقتىمىزدا جەزمەن ئىنسانلارنىڭ ئۆزى، مانا بۇنى نېمە قىلىش كېرەك؟ جەزمەن بۇنى يوق يەردىن بار قىلغان بىر زات باركەن، شۇ زاتنىڭكى ئۆزىگە بۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇنى ئىمان ئېيتىشىمىز كېرەك، دېيىش كېرەكتى. لېكىن بۇلار ئۇنداقچۇ دېمىدى. دېمەي، بۇنىڭغا نېمە قىلىۋاتىدۇ؟ قارشى چىقىۋاتىدۇ ئەمدى. دەل مۇشۇنى بىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ بۇ ئادەم ياخشى قىلغان كىشىنىڭكى ئۆزىنى بىلىشنىڭ ئۆزى بۇ ئالاھىدە ئىلىم تەلەپ قىلىدۇ. شۇڭا بۇ يەردە لوقمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، لوقمان ھەكىمغا نېمە دېدى ئاللا تائالا؟ ئەنىشكۇر لىللا دەپ مۇشتاقچۇ دېدى ئەمدى. ئەمدى بۇ ئايەتنىڭكى ئاخىرىدا، مانا سېنىڭكى بالىلارغا مۇنداق قىل، ئانداق قىل، جەزمەن ئۇنداق بولما، مۇنداق بولما دەپ، ئاندىكى ئاللا تائالا ھەر قانداق ئۆزىنى چوڭ تۇتىدىغان، بۇ ئۆزىنىڭكى ئىلگەركى دادىلىرىدىن، بوۋىلىرىدىن ئۆتكەن كىشىنى پەخىر قىلىپ، ۋاي ئانداقتۇق، مانداقتۇق دەپ ئاشتاق قىلغان بۇنداق كىشىنى ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ ياخشى كۆرمەيدۇ. ئاللا ياخشى كۆرىدىغان كىشى كىم؟ سىز ئاتا-ئانىڭىز، بوۋىڭىزنىڭكى ئىشى سىزگە ھېچقانداق مەنپەئەتى يوق. ئۇنىڭ ئۈچۈن كېتىپ بولدى. كېتىپ بولغاندىن كېيىن سىزگە مەنپەئەت قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى، سىز ئەمەلىيەتتە ھازىر ئۆزىڭىزچۇ قىلىسىز. قىلغان بولغاندىن كېيىن شۇ ھېساب. شۇ نېمە ھېساب؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ قىزى بولغان فاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا شۇنداق دېگەن. ھەي پاتىمە، سەن مۇشۇ دۇنيا سەن نېمە قىلىۋالغىن، ئىشچۇ ئەمەل قىلىۋال. مەن ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمدا مەن ئۆز نەپسىم بىلەن كېلىمەن، ساڭا ئاۋارە بولالمايمەن دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسلەرچۇ بار. ئۇنداق بولغاندىكىن مانا ئايەتتىكى روھىمۇ ئاشۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ ئۇقتۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر ئادەمگە مەنپەئەت قىلىدىغان نەرسىنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭكى پەيغەمبەر بولامدۇ، ئالىم ئۆلىما بولامدۇ، كاتتا ئالىم بولامدۇ، مەيلى پۇلدار بولامدۇ، بۇ ئادەمنىڭكى ئاتا-ئانىسى ئۇنداق بولسا، ئۇ ئادەمگە ئۇ دۇنياغا بۇ نەرسە پايدىچۇ قىلمايدۇ. پەقەت ئارا بولىدىغان، پايدا قىلىدىغان، ئۇ ئادەمگە مەنپەئەت ئېلىپ قالغان نەرسە ئۆزى قىلغان ئەمەلنىڭ ئۆزىچۇ نېمە قىلىدۇ، ئۇ ئەمەلچۇ، ئۇ پايدىچۇ ئېلىپ كېلىدۇ. ئەمما شۇ ئادەمنىڭكى ياخشى ئىش قىلىپ قويسا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ئەگىشىپ بىر جاينىڭ ئۆزىگە، ئۇنىڭغا قارىتا ياخشى ئىش قىلىپ قالمىسا، ئۇنىڭ ساۋاب بولسا، ئۇنىڭغا نېمە ساۋاب بولىدۇ؟ ئۇنىڭكى ئۆزى ئۆزى قىلمىدىغۇ دېسەك، يەنى ئۇ ئادەم شۇ ئەمەلنىڭكى سەۋەبچى بولۇپ قالدى. سەۋەبچى بولغان بولسا، ئۇ شۇ ساۋاب ئۆزى قىلغاندەك بولۇپ، ئۇنىڭغىمۇ ساۋابچى بولغان گەپ. ۋەلا تۇسايىر دېگەن ئەل ئىئراز بىل ۋەجھى دېگەن نېمىدۇر؟ گەپتۇر. يەنى يۈز بىلەن نېمە قىلغىن؟ يۈزۈڭ بىلەن ئۇ چاغدا، يۈز ئۆرۈش دېگەن نېمە بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ۋەلا تۇسايىر خەددەكە لىنناس دەپ شۇنداق دېدى. يەنى سەن نېمە قىلما؟ ۋەلا تۇسايىر خەددەكە لىنناس. سەن سېنىڭكى مەڭزەڭنى ئادەملەرگە نېمە قىلما؟ يۈز ئۆرۈمە. يەنى سېنىڭ مەڭزىڭنى ئادەمدىن يۈز ئۆرۈپ، باتىراپ قاراپ، ئۇ ئادەم قاراپ تۇرسا، يۈزۈڭ مايسا قىلىپ، ئۇ چاغ ئۆزىدە ئۇنىڭ بىلەن زىتلىشىپ، دۈشمەنلىشىپ، ئۇنداق بىر ئىشنى چۇ قىلما دېگەن گەپ. يەنى قارىما، سېنىڭكى مەڭزەڭنى ئادەملەردىن قارىما دېگەن گەپ. ئەسلى سارە، يەسىر، سور، سار دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەنى تۆگىنىڭكى ئۆزىدە بىر يارا چىقىپ، يارىنىڭكى ئۆزى تۆگىنىڭكى پاتىڭنىڭ ئۆزىنى تۈز قىلالمايدىغان، قىڭغىر قىلىپ قويغان بىر ئىش باركەن. شۇ نەرسە باركەن، شۇنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە سار دەيدىكەن، تەسئىر. يەنى سەن، سېنىڭ مەڭزەڭ، سېنىڭكى يۈزۈڭنىڭ ئۆزىنى، مەڭزەڭنى ئىنسانلارنىڭكى نېمىسى قىڭغىر قىلىپ، مۇنداق يۈزۈلۈپ، مۇنداق كۆرۈشمە دەپ كەلسە، سەن كاللا، ھېلىقى، سەن يۈزۈڭنى مايسا قىلىپ، ئۇنداق تەتۈر قاراپچۇ تۇرۇۋالمىغىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ، دەيدۇ ئىمام بۇخارىي. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا. ئۇ ۋاقىتتا چۈشۈردى، ئەللەزىنە ئامەنۇ ۋە لەم يەلبىسۇ ئىمانەھۇم بىزۇلمىن دېگەن ئايەت چۈشۈردى. ئاندا بىر كىشىكى ئۇلار ئىمان كەلتۈردى ۋە ئارىلاشتۇرمىدىلار، ئۇلار ئۆزىنىڭكى ئىمانىغا زۇلۇمنى ئارىلاشتۇرمىدى. ئۇ زۇلۇمنى نېمە قىلمىدى؟ ئارىلاشتۇرمىدى. يەنى ئىمان ئېيتىپ، ئىمان ئىچىدە زۇلۇمدىن ئىبارەت بولغان نەرسە يوق. مانا مۇشۇنداق ئادەملەر بولغان بولسا، ئۇلار مانا ھەقىقەتنى نېمە قىلىدۇر؟ ھىدايەت تاپقۇچىدۇر. ئۇلار بولسا مۇئمىنلاردۇر. دېگەن، مانا مۇشۇ نېمە بار؟ ئايەت شۇ بار. مانا مۇشۇ ئايەت كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە بۇ ئايەت چۈشتى. يەنى ئۆزىنىڭكى ئىمانىغا زۇلۇمنى ئارىلاشتۇرمىغان كىشىلەرنىڭ ئۆزى، بۇ ھەقىقەت مۇئمىن، مانا ھىدايەت تاپقۇچى كىشىلەر دېگەن مەزمۇندا ئايەت بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ زۇلۇم دېگەن نېمە؟ زۇلۇم دېگەن، مانا شۇ، بۇ زۇلۇم دېگەن ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى، ئۆزىنىڭ جايىدا بولغان بولسا، ئۆزى ئۆز لايىقىدا شۇ قىلماسلىق. قىلماي، شۇنداق مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى چوڭ گۇناھ بولامدۇ، كىچىك گۇناھ بولامدۇ، ئۇنىڭكى ھەممىنى شۇ قىلماسلىق شۇ كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئىمانى بار ئادەمنىڭكى ئۆزى زۇلۇمنى ئارىلاشتۇرما دېگەن كىچىك گۇناھ، چوڭ گۇناھنى قىلمىغان مۇشۇنداق بىر ئادەملەرچۇ شۇ دېدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن بۇ نېمە بولدى ئاندىن؟ شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى، بىزدىكى قايسىمىز مانا ئارىلاشتۇرمىدى ئۆزىنىڭ ئىمانىغا زۇلۇمنى؟ كىم بار؟ بىز بىر ئىنسان. ئىنسان بولغاندىكىن، ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ئاللا تائالا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان ئىشلارنى بەزى قىلالماسلىقىمىز مۇمكىن. قىلما دېگەننىڭ ئۆزى بەزى قىلىپ قېلىشىمىز مۇمكىن. بۇ ئىنسان. ئىنسان بولغاندىكىن شۇنى يېڭىپ، ئاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ئەمەل قىلسىڭىز، ئاندىن كېيىن ئۇ چاغدا شۇ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مانا مەلەك دەرىجىسى بولغان گەپ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەسھابلىرى، ساھابىلىرى مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن شۇڭا بۇ ھەدىسنىڭ ئۆزىدە باشقا يەردە مانا نېمە قىلدى؟ بۇلارغا ئېغىر كەلدى. بۇ قانداق گەپ بۇ؟ ئەگەر بۇ زۇلۇم بولغاندىن كېيىن ئۆزى ئىمانىغا ئارىلاشتۇرۇپ قويسا، ھىدايەت تاپقۇچى ئەمەس، بۇلار خاتىرجەملىشىپ بولمايدۇ بۇلار، دېگەندىكى بۇ ئېغىر گەپتە ئەمدى. ئېغىر گەپ بولغاندىكى بۇ گەپ ئېغىر كىرىپ بۇ باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە. شۇڭا ئاللا تائالا چۈشۈردى. لا تۇشرىك بىللا ئىننە شىركە لە زۇلمۇن ئەزىم. جەزمەن سەن شىرك كەلتۈرمە ئاللاغا. جەزمەن شىرك كەلتۈرۈش ئەڭ چوڭ نېمىدۇر ئۇ؟ بۈيۈك بىر زۇلۇمدۇر دېدى. زۇلۇمدۇر دېگەندىن كېيىن، يەنى ئالا ئانداق چۈشىنىۋالغاندىن كېيىن، ئايەتنىڭكى ئۆزىدە، ئەللەزى ئامەنە ۋە لەم يەلبىس ئىمان بىزۇلمىن دېگەن ئايەت چۈشۈرگەندىن كېيىن، ئايەتتىكى زۇلۇم سىلى چۈشەنگەندەك گۇناھ ۋە مەسىيەتتىن ئىبارەت بولغان بۇ زۇلۇم ئەمەس. بۇ زۇلۇم قاۋۇ شىرك. يەنى ئۇلار ئۆزىنىڭكى ئىمانلىرىغا زۇلۇمنى ئارىلاشتۇرما دېگەن گەپ شىرك ئېتىقادنى ئارىلاشتۇرمىغان كىشى مېنىڭكى ئۆزى، مانا بۇلار ھەقىقىي ھىدايەت تاپقان ۋە بۇ نېمە ئۇ خاتىرجەم بولغان كىشىلەرنىڭكى قاتارى، خاتىرجەم بولغان كىشىلەر دېگەنچۇ گەپ بولىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. ئاندىكى ئايەتچۇ مۇشتاق دېدى. يەنى دېمەك، بۇ ئۇنىڭغا قارىغان ۋاقىت ئۆزىدە قۇرئانى كەرىمنى، مانا ئايەتنى ئايەت، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى، مانا قۇرئاننى ھەدىس نېمە قىلىدۇ؟ تەپسىرچۇ قىلىدىكەن. شۇڭا قۇرئاننى چۈشىنىشتە بىر ئايەتكە، بىر يەردىكى ئايەتكە قاراپچۇ چۈشىنىۋېلىشقا بولمايدۇ. شۇ قۇرئاننىڭكى بىر ئايەتنى چۈشىنىشتە شۇنىڭغا ئالاقىدار بولغان، شۇ مەزمۇنغا ئالاقىدار بولغان بىر قانچە ئايەت بولغان بولسا، ھەممىنى ئەكىرىپ، ئۇنىڭكى سەۋەبى نۇزۇل، ئۇنىڭغا ئۆلىمالىرىمىز نېمە دەپ تەپسىر قىلغان، مۇپەسسىر ئالىملار شۇنىڭ بىلەن بىرلەشتۈرۈپ، ئاندىن كېيىن ئورتاق بىر ھۆكۈمچۇ چىقىشى كېرەك. بۇ نەرسىگە قارىغان ۋاقتىمىزدا بىر تەرەپتىن ئەمەس، ئاشۇنداق ھەر تەرەپتىن قارايدىغان مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھەقىقىي توغرا بىر تەپسىر بولغان بولىدۇ. بولمىسا خاتا تەپسىرچۇ چىقىدۇ. ۋاي ئۇمۇ دەيدىكى، مەنمۇ قۇرئانغا ئەگەشتىم دەيدۇ. دېگەندىكى قاراپ قالسا ئايەت كەلتۈرىدۇ. ئەمما بۇ ئايەتنى كەلتۈرۈش ئۆزى بۇ ئايەتنى كۆرگەن بىلەن بۇ ئادەمنىڭ كۆزى يەنە بىر يەردە يەنە بىر ئايەتنى كۆرمەيدۇ. مەن تارىختىن بۇيان مۇشۇ ئازغۇن ئېتىقادىي تەرەپتىن ئازغۇندىن ئىبارەت بولغان مۇشۇ پىرقىلارنىڭكى چىقىشىدىكى سەۋەبى مانا مۇشۇ. سەۋەبنىڭ بىرسى مۇشۇ. ئۇلار پەقەت بىر ئايەت كۆرۈۋالىدۇ. بىر ئايەت كۆرۈپ، يەنە بىر ئايەت بارغىلى ئۇنىمايدۇ. ئۇنىڭغا دىققەت قىلمايدۇ. قىلمىغاندىكىن شۇ ئايەتكە ئېسىلىۋالىدۇ. ئۇمۇ دەيدىكى، مەن ئايەتكە ئېسىلدىم دەيدۇ. قۇرئان 6600 نەچچە ئايەت. مەن مۇشتاق بولغاندىكىن، شۇنىڭغا ئالاقىدار بولغان بىر يەردە بىر ھۆكۈم چىققان بولسا، نەچچە يەردە ئۇنىڭغا ئالاقىدار ھۆكۈم ۋە ئايەتلەر بار. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى نېمە دېگەن، ئۆزى نېمە قىلىپ ئەمەلىيەتتە بۇنى ساھابىنىڭ ئۆزىگە كۆرسىتىپ بەرگەن. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن قۇرئانى كەرىمنى چۈشەنسەك، ئاندىن توغرا مەزمۇننى چۈشىنەلەيمىز. بولمىسا شۇ، 1400 يىل ئالدىدا چۈشكەن قۇرئانى كەرىم ھازىر مەن ئۆزۈم بىۋاسىتە چۈشىنىپ كېتىمەن. مېنىڭكى ئۇنداق نەرسىگە ئېھتىياجىم يوق. پەقەت قۇرئان بولغان مۇشۇ ئايەتنىڭ بىرسىگە قارايمەن، يەنە بىر يەرگە قارايمەن. ئاندىن كېيىن ھەدىس بىلەن قارىمايمەن دېسە، مۇشۇنداق ئىسلام دۇنياسىدا تارىختىن بۇيان ۋەيران قىلىۋاتقان ئازغۇن پىرقىلاردىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئازغۇنلارچۇ چىقىدۇ. مەن كۈنىمىزمۇچۇ بار ئەنە. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا. ئۇ ۋاقىتتاكى ئاللا تائالانىڭكى «ئەللەزىنە ئامەنۇ ۋە لەم يەلبىسۇ ئىمان بىزۇلمىن» دېگەن ئايەت چۈشۈردى. مانا ئېغىر كەلدى، بۇ ئىش مۇسۇلمانلارغا ئېغىر كەلدى. ئېغىر كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، بىزنىڭكى قايسىمىز ئۆز نەپسىگە زۇلۇم قىلغان كىشى بار؟ قايسىمىز زۇلۇم قىلمىدى بىزنىڭكى بىرىمىز؟ ھەممىمىز ئۆز-ئۆزىمىز زۇلۇم قىلىپ، بەزى خاتا ئىشنى قىلىپ قويىمىز. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەيسە زالىك. ئەمەس، سىلىنىڭكى بۇ ئايەتتە چۈشۈرۈشى سىلىدە ئۇنىڭدەكچۇ ئەمەس بۇ. بۇنداقچۇ ئەمەس. پەقەت بۇ ئايەت ئۇ يەردە زۇلۇم دېگەن نېمە ئۇ؟ شىرك. سىلەر ئۇ گۇناھ، زۇلۇمنىڭ ئۆزى گۇناھ، كىچىك گۇناھ، گۇناھنى ئېلىۋەپسىلەر. بۇ نېمە ئەمەس ئۇ؟ شىرك، ئۇ گۇناھ ئەمەس، بۇ شىرك. ئايا ئاڭلىمىدىڭمۇ؟ ئانداق بىر نەرسىگە ئاللا تائالا مانا دېدى، ئانداق بىر نەرسىگە دېدى، لوقمان ئۆزىنىڭ ئوغلىغا ۋەز ئېيتقان ۋاقتى ئۆزى دېدىكى، يا بۇنەييە لا تۇشرىك بىللاھ، ئىننە شىركە لەزۇلمۇن ئەزىم. ھەي ئوغلۇم، جەزمەن مانا سەن نېمىغا ئاللاغا شېرىك كەلتۈرمە. شېرىك بولسا ئەڭ چوڭ زۇلۇمدۇر دېگىنى، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى چوڭ بىر شېرىكتۇر. شېرىك بولغاندىن كېيىن ئاللاغا ھەرگىز چوڭ ئۇنداقچۇ ئىشنى قىلما دەپ ئۆزىنىڭكى ئوغلىنىڭكى ئۆزىگە مانا لوقمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلغانتى، ۋەسىيەتچۇ قىلغانتى. سەن مۇشۇنى ئاڭلىمىدىڭمۇ؟ مۇشۇنى ئاڭلىساڭ بۇ نېمە چىقىدۇ بۇ يەردە؟ چىقىدۇ ئۇنىڭكى ئايەتنىڭكى مەنىسى دەپ مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى زۇلۇمنىڭكى مەنىسىنىڭ ئۆزى شىركتىن ئىبارەت بولغان نەرسە بولىدۇ ئەمدى. شىرك دەيدۇ. ئەمدى بۇ يەردە لوقمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئوغلىنىڭكى ئىسمى نېمە ئىدى؟ مانا لوقمان ئەلەيھىسسالامنىڭكى ئوغلىنىڭكى ئىسمى، بەزىلەر ھەر خىل ئىسىمنى دەيدۇ. لوقمان ئەلەيھىسسالامنىڭكى كەسپىنى ئۆزى بەزى دېھقان دەيدۇ، بەزى ياغاچچى دەيدۇ. ئۆز ئىشىنى مۇشۇنداقچۇ قىلغان ئادەمتىن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ ئەمدى. بابۇ ۋەزرىب لەھۇم مەسەلەن ئەسھابەل قەريەتى. مانا بۇ ئاللا تائالانىڭكى سەن بايان قىلغىنسەن ئۇلارغا بىر مەسەلنى. نېمە قىلىپ بايان قىلىپ بەر. يەنى ئۇ مەسەل قاۋتى، قەريەنىڭكى ئىگىلىرى بولغان مۇشۇنداق بىر نېمە بارتى، كىشىلەرچۇ بارتى. سەن مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى سېنىڭكى ئۈممىتىڭغا مۇشۇنداق نېمە قىلىپ بەرگىن، ئۇنى دەپ بەرگىن. دەپ ئاللا تائالا مۇشۇنداق دېدى. ئەمدى بۇ يەردە ئەسھابۇل قەريەدىكى كىم؟ ئەسھابۇل قەريەنىڭكى ئۆزى، مانا سۈرە ياسىندىكى ئەسھابۇل قەريەنىڭكى ئۆزى، مانا مۇسا، نېمە، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىن كېيىن، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىنىڭ ئۆزىدە شۇ يەردە ئانتاكىيە دېگەن ئاشۇ جاينىڭكى ئۆزىگە، ھازىرقى ئانتاكىيە دەيمىز، ھازىر ئانتاكىيە دەيدۇ، بۇرۇنقى نېمىدە، ھازىرقى ئىسىمدا ھاتاي. مانا ھاتاي دېگەن يەرنىڭكى ئۆزىگە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئەگەشتۈرۈۋالغان ھاۋارىينىڭكى قاتارىدىن ئىككى دانە ئادەمنى ئۇ يەرگە ئەۋەتىدۇ. ئۇ يەرگە ئەۋەتكەندىن كېيىن ئۇلارنىڭكى ئۆزى بۇنى ئىنكار قىلىدۇ. ئىنكار قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇنىڭكى ئۈچىنچىسى بولغان يەنە بىرەيلەننى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن بۇلار ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئىشلار چوپ بولىدۇ. بولغاندىن كېيىن ئۇلار يەنە، ۋاي، سېنىڭكى ئۇنداق دېگەن، مانا، قالە تائىرۇكۇم مەئەكۇم دېگەن مۇشۇ ئايەتلەرنىڭكى مەزمۇنىغا ئاساسەن، بۇلار يەنە ئىنكار قىلىپ باشلاقچى قىلدى. قىلغاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ۋەيرانچۇ قىلىۋاتقان. بۇنىچۇ ۋەيران قىلغان. بۇ يەردە ئەمدى ئانتاكىيە دېگەننى يەنە بەزى ئۆلىمالارنىڭ كۆز قارىشى ئانتاكىيە ئەمەس، ئانتاكىيەگە يېقىن بولغان بىر جايتى بۇ يەر. ئاللا تائالا بۇلارنى نېمە قىلغان، ئۇنى ھالاكچۇ قىلىۋاتقان دېگەن نېمە بولىدۇ، مۇشتاقچۇ گەپ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئانتاكىيە ئەمەس، ئانتاكىيەنىڭكى ئۆزى، ئانتاكىيەنىڭكى نېمىسى ئۇ؟ ئانتاكىيەنىڭ ئەتراپىدا بولغان بىر جايتى دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى بۇ ۋەقەنىڭ ئۆزى ئىسا ئەلەيھىسسالام زامانىدا ياكى ئىسا ئەلەيھىسسالام زامانىدىكى ئالدىدا بولغان دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇ يەردە بۇنىچۇ، بۇنى نېمە قىلىدۇ، بۇنى قارايدۇ ئۆلىمالار. ئەمدى ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، بۇ قەريەنىڭكى ئۆزىدە بولغان ۋەقەنىڭ ئۆزى جەزمەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىنچۇ، بۇرۇنچۇ بولغان. چۈنكى بۇ ما بابتىن كېيىن ئىسا ئەلەيھىسسالامنىڭكى، بىر قانچە بابتىن كېيىن ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە توختىلىدۇ. توختالغاندىن كېيىن ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، بۇ ئەسھابۇل قەريەنىڭ ئۆزى ئاشۇ نېمە بولغان، ئاشۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىنىڭكى ئالدىدىچۇ بولغانتى دېگەن بۇنى نېمە قىلىدۇ، ئۇنى تەلەپچۇ قىلىدۇ، بۇنى ئۇقتۇرىدۇ. شۇنى شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بۇنىڭكى ئۆزىدە بۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مانا مۇشۇنداق ئادەم بولۇپ، بۇ ئادەمنىڭ ئۆزى بەزىلەرنىڭ ئۆزى ھەبىبۇن نەججار دېگەن مۇشۇنداق نېمىتى كىشىتى. يەنى ھەبىبۇن نەججار دېگەن نېمىتى ئۇ كىشىتى دېگەن نېمە بار؟ مۇشۇنداق كۆز قاراشچۇ بار. يەنى ھەبىبۇن بەرى، ھەبىبۇن بېشىر دېگەن ئادەمنىمۇچۇ بار ئىكەن. يەنى بەزىلەر بۇنى ھەبىبۇن نەججار، يەنى ياغاچچى دەپ ئاتالغان ھەبىب دېگەن ئادەمتى دېگەن، بۇلار، بىر كەسىپ قىلىتتى دېگەن نېمىلەر بار، ئىسىم نېمىلەرچۇ بار. يەنە بەزىلەر بۇنىڭكى ئىككىسى بولغان سادىق، يەنە بىرسى سەدۇق، يەنە بىرسى شەلۇم دەپ ئاتىلىتتى. ئىككىسىنى ئەۋەتتۇق. ئىككىسى سەدۇق بىلەن سادىق، سەدۇق. ئۇنىڭ ئۈچىنچىسى شەلۇمدىن ئىبارەت بولغان مۇشۇ ئۈچ ئادەم كۈچلەندۈرۈپ، ئۇنىڭكى پەيغەمبەر، يەنى ئەلچى ئىكەنلىككە مۇشۇنداقچۇ نېمە قىلدۇق، بۇنىڭغا ئەۋەتتۇق دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. يەنە بەزىلەر بۇ ئىككى ئەلچىنىڭكى بىرسى شەمئۇن، يەنە بىرسى يوھانا، ئۈچىنچىسى بولىس. پولىس دېگەن مانا شۇ نېمىنىڭكى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى زامانىدىن كېيىن ئۆتكەن، ئۆزى يەھۇدىي بولۇپ، يەھۇدىيلىكتىن چىققان بىر نېمە پولىس. پولىس دەيدۇ. بۇ پولىسنىڭكى ئۆزى شۇ ئىسا ئەلەيھىسسالام چۈشكەن شۇ ئىنجىلنىڭكى ئاشۇ خىرىستىيان دىنىنى ئاساس ئۆزگەرتىۋاتقان ئادەم ئاشۇ. مانا مۇشۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ، بۇ بىر رىۋايەت ئەمدى. يەنى ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا ئۆتكەن دەيدۇ، بەزىلەر ئۆتكەن دەيدۇ، مۇشۇنداق نېمە بار، بۇنىڭ ئىختىلاپ بار. ئەمما بۇ توغرۇلۇق ئىمام بۇخارى بۇ يەردە بىر ئايەتنى ئەكەلدى، باب قويۇپ، ئەمما بۇنىڭغا قارىتا بىر ھەدىس يوق. ئەمدى ھەدىس يوق بولغاندىكىن، شۇڭا ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى شۇ كەلتۈرمەيدۇ. يا ئۆزىنىڭ شەرتى چۈشمىگەن، چۈشمەيدۇ كەلتۈرگەن ھەدىس، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرىلىق ئېنىق بىر رىۋايەت شۇ يوق ئەمدى. بابۇ قەۋلىللاھى تائالا، زىكرۇ رەھمەتى رەببىكە ئەبدەھۇ زەكەرىيا، ئىز نادا رەببەھۇ نىدائەن خەفىييا. قالە رەببى ئىننى ۋەھەنەل ئەزمۇ مىننى ۋەشتەئەلەر رەئسۇ شەيبە ۋەلەم ئەكۇن بىدۇئائى رەببى شەقىييا. دېگەن، مەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر، دەيدۇ ئەمدى. كاف ھا يا ئەين ساد. سېنىڭكى رەببىڭنىڭكى رەھمىتىنى زىكىر قىلىشتۇر. سېنىڭكى رەببىڭنىڭكى رەھمىتىنى ئۆزىنىڭكى بەندىسى بولغان زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نېمە قىلىشتۇر؟ ئۇ زىكىر قىلىشتۇر. يەنى سېنىڭكى رەببىڭ ئۆزىنىڭ بەندىسى بولغان زەكەرىياغا بىر رەھمەت قىلغان. رەھمەت قىلغان. ئۇ رەھمەت قىلغان، مانا زەكەرىيا ئەلەيھىسسالام قېرىپ كېتىپ، بىر ياش كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن ئاللا تائالا مانا ئۇنىڭغا مانا يەھيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان بىر پەيغەمبەرنى شۇ بەرگەن. بەرگەندىن كېيىن كاف ھا يا ئەين ساد دېگەن مۇشۇ. بۇ يەردە زىكرۇ دېگەن كاف ھا يا ئەين ساد مۇبتەدا بولغان بولسا، زىكرۇ رەھمەت ئەبدە زەكەرىيا دېگەن ئۇنىڭكى مۇزاپى خەبەرچۇ بولىدۇ. مانا بۇ كاف ھا يا ئەين ساد دېگەن، يەنى دېمەك، بۇ يەردىكى تۆۋەنكى دېيىلىۋاتقان شۇ، دېيىلىۋاتقان ئايەتنىڭ ئۆزى كاف ھا يا ئەين سادتىن تەركىب تاپقان نېمىلەر بۇلار؟ كالاملار، سۆزلەر. سۆزلەر بولغاندىن كېيىن كەلىمىلەر بولغاندىن كېيىن كەلىمە كالام بولدى. ئۇنداق بولغان سەن ئاغزىدىن چىقىۋاتقان گەپ. ئۇنداق بولسا بۇ گەپنىڭكى ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئاغزىدىن چىقتى. سېنىڭ دېگەندەك مۇھەممەدنىڭ سۆزى بولغان بولسا، سەن مۇشۇنداق بىر نەرسە كەلتۈرۈپ باق دېگەن گەپ. بۇ نېمە ئۇ؟ بۇ كەلتۈرۈپ باق دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن كاف ھا يا ئەين ساد مۇبتەداچۇ دەيمىز دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئەمدى سېنىڭكى رەببىڭنىڭكى رەھمىتىنىڭكى زىكىر قىلىشنى، ئۆزىنىڭ بەندىسىگە بولغان رەھمەتنى، رەھمەت قىلىشنى، مانا ئۇ بەندىسى قاتىل زەكەرىياتتى. زەكەرىيا ئەلەيھىسسالام كىم؟ زەكەرىيانىڭكى كەلگەن ۋاقتى زەكەرىيا ئۇ، زەكەرىيا دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ مەن كۆز قاراش شۇ بار، ئىسمىنىڭكى جەھەتتىن. زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ نېمە؟ زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا، ئىسا ئەلەيھىسسالام تۇغۇلۇشتىكى ئالدىدا ھەم ھايات ۋاقتى ئۆزىدە بۇ زاتنىڭ ئۆزى نېمە بولغان؟ پەيغەمبەرچۇ بولغان. بۇ زاتنىڭكى ئۆزى مانا بۇ ياشىنىپ كېتىپ، ئاشۇنداقچۇ بىر قانچە ئۆمۈرچۇ كۆرىدۇ. بۇ ئاللا تائالا ئەسلى بەنى ئىسرائىلغا بىر پەيغەمبەر ئۆتۈپ كەتسە، ئۇنىڭ ئورنىغا يەنە بىرى، يەنە بىرى بولسا، يەنە بىرى مۇشۇنداق پەيغەمبەر ئۈزۈلدۈرمەي مۇشۇنداقچۇ كەلگەن. مانا زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مۇشۇنداق بىر پەيغەمبەر بولغاننىڭ قاتارىچۇ بولغان. بولغاندىن كېيىن زەكەرىيا ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مۇشۇ تۇغقانلىرى بولغان يەھۇدىيلارنىڭكى ناھايىتى ھەددىدىن ئېشىپ، مۇشۇنداق قىلىپ كەتكەنلىكى بۇنى كۆرۈپ، ئاللا تائالاغا شۇنداق دۇئاچۇ قىلىدۇ. نېمە دەيدۇ؟ ئىننى خىفتۇل ماۋالىيە. مەن جەزمەن، مەن قورقىمەن. مەن ماۋالى دېگەن، يەنى مېنىڭكى مۇشۇ تاغىلىرىمنىڭكى بالىلىرىنىڭكى ئۆزىدىن، ھەددىدىن ئېشىپ كېتىشتىن، مۇشۇنداق ئەسكى ئىش قىلىشتىن قورقىمەن. بۇنىڭغا بىر ئۆلۈپ كەتسەم، ئۇ چاغ مەن ياشىنىپ قالدىم. بۇنى تېخىمۇ خاتا ئىش قىلىپ قالدى. ئاللا بۇنىڭكى ئورنىغا بىر ۋارىس قىلىپ، بىر پەيغەمبەر چىقىرىپ بەرسە دېگەن مەزمۇن دۇئا قىلىدۇ. قىلغاندىن كېيىن شۇڭا ئاللا تائالا بۇ زاتنىڭ ئۆزىگە يەھيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان پەيغەمبەرنىڭ ئۆزىنى بۇ ئاللا تائالا بۇ يەردىچۇ بېرىدۇ ئەمدى. بۇ يەھيانىڭ ئۆزى مانا شۇ ئاپىسىنىڭكى قورسىقىدا ھامىلىدار بولۇشتىن بۇرۇن ئاللا تائالا بۇنىڭكى ئىسمىنى يەھيا دەپ نېمە قويدى؟ بۇ يەردە ئىسىمچۇ قويدى. ئەمدى يەھيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر بولغان ۋاقتىدا يەھۇدلارنىڭ ئۆزى بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆزىنىڭكى نېمىسىگىچۇ نېمە قىلماي. مانا يەھيا ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئۆزىنىڭكى رەببىگە ناھايىتى يوشۇرۇن ھالەتتە دۇئاچۇ قىلدى. قىلىپ دېدىكى، ھەي رەببىم، جەزمەن مېنىڭ، مەن ئۇسقان ئاجىزلىشىپ كەتتى. ئىننى ۋەھەنەل ئەزمۇ مىننى. مەندىن ئۇسقان ئاجىزلىشىپ كەتتى، يەنى قېرىپ كەتتىم. ۋەشتەئەلە رەئسۇ شەيبەن. بېشىمنىڭ ئۆزى ئاپئاق ئوت بولۇپ كەتتى. ئوتتەك يېنىپ ۋال، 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 شۇ ئاخىرى ھازىر مۇشۇنداق بىر نەرسە كەلمەي قويۇپ قالدىم. دەپ ئاندىن كېيىن نېمە دېدى ئاندىن كېيىن بۇ ئايەتتىكى ئاخىرىدا؟ مەن مۇشۇنداق، مۇشۇنداق بولۇشىنى مەن قورقىمەن. ئۇنداق بولغاندىن بىر ۋارىسچۇ قىلىپ بەرسە دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا ساڭا بىر غۇلامنىڭكى ئۆزىنى ساڭا خۇش بېشارەت بېرىمىز. ئۇنىڭ ئىسمى يەھيا. بىز ئۇنىڭ ئۈچۈن، مانا بۇنىڭكى ئالدىدا ئىسىمچۇ، بۇنداق بىر ئىسىمچۇ قويمىغانتۇق. بۇ ئىنسانلار ئىچىدە يەھيا دەپ بىر ئىسىمچۇ يوقتى دېگەن نېمە ئايەتلەرنى. مۇشتاقچۇ قىلغانتۇق زەكەرىياغا. يەنى يەھيا ئەلەيھىسسالام تۇغۇلۇشى مۇشتاقچۇ مۆجىزە خاراكتېرلىكچۇ بولغان. ئەسلى ئۇ زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭكى 100 ياش ئەتراپىدا بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەم ئايالىمۇ شۇنداق، ئۇنداق بولغاندىكىن تۇغماسكەن، تۇغماس بولغاندىكىن بۇ ئارىلىقنىڭ ئۆزىدە بۇنداق تۇغۇشنىڭ ئۆزى بۇ مۆجىزە. مۆجىزە بولغاندا شۇ ئاللا تائالا بۇ بىر ئالاھىدە بولغان بىر ۋەقە بولغاندىكىن، شۇ بۇنى مۇھەممەد ئەلەيھىسسالام دەپكەن، ئاللانىڭ قۇدرىتى مۇشۇنداق نېمە ئۇ كاتتا. مۇشۇنداق ئۇلۇغ، مۇشۇ ئىشنى شۇ قىلالايدۇ دېگەن گەپنى شۇ دەپ بۇنى جىق ۋەقە يۈز بەرگەن دېمەكچى ئەمدى. دېدى ئىبن ئابباس، مىسلە دېگەن دېيىلىدۇ، رەزىيەن، مەرزىيەن دېيىلىدۇ دەيدۇ ئەمدى. مانا، مىسلەن دېگەن، يەنى، نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى رەزىيەن، بۇ يەردە ئەمدى دېدى ئىبن ئابباس، مىسلەن. يەنى سەمىيەن دېگەن گەپ مىسلەن. يەنى ئوخشاش. يەنى بىز ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئالدىدا بىر سەمىي، يەنى ئوخشاش بىر ئىسىمنىچۇ ئاتىغانچۇ يوق دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. دېيىلىدۇ رەزىيەن. دېيىلىدۇ رەزىيەن دېگەن گەپنىڭ ئۆزى مەرزىيەن ئىسىم مەپئۇل. رەزىيەن دەپ كەلسىمۇ بۇ نېمە مەنىدە؟ بۇنىڭكى مەنىسى رازى بولۇنغان دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ. ئەمدى ئىتىيەن. ئىتىيە دېگەن ئەسىيەن دېگەن نېمىدە؟ مەنىدە. يەنى ئۇ، بىز ئۇنىڭغا نېمە قىلدۇق؟ ئەتى قىلدۇق دېگىنى، يەنى ئاسىي بولىدىغان، ئۇنداق ياقتىسى، ئۇنداق نېمە قىلمايدىغان، ئۇنىڭغىچۇ، ھېلىقى. ۋەقەد بەلەغتۇ مىنەل كىبرى ئىتىيەن دېگەن، يەنى جەزمەن يەتتىم مەن چوڭلۇقتىن ئىتىغا. يەتتىم دېگىنى، يەنى ئىتىغا يەتتىم دېگىنى، يەنى ئەتا يەتۇ دەيدىغان ئاسىي بولۇش. يەنى ئۇنى مېنىڭ گېپىمگە نېمە قىلمايدىغان، مېنىڭ تەبىئىتىمگە ئاساسەن ئۇنداق بىر شۇ ئىشچۇ بولمايدىغان. مەن مۇشۇنداق نېمە قىلغۇچۇ ماڭدىم. يەنى بولدۇم دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. يەنى ھەر قانداق مۇبالىغە ئادەم ئۆزى چوڭ بولۇپ مۇشۇنداق نېمە قىلىپ ئىتى بولىدىكەن. يەنى چوڭلۇقتىن مەن ئىتى بولۇپ كەتتىم. يەنى ئۆزۈمنى نېمە قىلالمايدىغان، تۇتالمايدىغان چېكىدىن ئېشىپ كەتكەن مۇشۇنداق نەرسىچۇ، يەنى قېرىلىق ھەددىدىن زىيادە مۇشۇنداق بولۇپ كەتتىم دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. رەببى ئەننا يەكۇنۇ لى غۇلامۇن. مەن ئاللا تائالانىڭكى، قالە رەببى ئەي ئەننا يەكۇنۇ لى غۇلامۇن دېگەن، مانا ئاللا تائالانىڭ سۆزىنىڭكى بابىدۇركى، دېدى زەكەرىيا ئەلەيھىسسالام. مۇشۇنداق غۇلامنىسى يەھيا دەيدىغان بىر بالا تۇغۇلىدۇ سەندە دېگەندىكىن، زەكەرىيا ئەلەيھىسسالام دېدىكى، ھەي رەببى، قانداقمۇ مەن ئۈچۈن مانا بۇ غۇلام بولسۇن؟ مېنىڭكى يېشىم بىر يەرگە بېرىپ قالسا، ئايالىم تۇغماس تۇرسا دېگەن ۋاقىتتا كازالىك. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دېگەن، ئۇنىڭدىن كېيىن بۇنى بىر بەلگىسى قىلىپ بەرسىلە، قانداق بىر ئىشلار بولىدۇ دېگەن ۋاقتىدا، سالاسە لەيالىن سەۋىييەن. يەنى 3 كۈن، ئارقىمۇ-ئارقا 3 كېچە نېمە قىلالمايسەن، گەپچۇ قىلالمايسەن. شۇ ۋاقىت ئۆزىدە، ھە، ئەندىكىن مېنىڭ بالام بولچۇ بولىدىكەن دېسەڭچۇ بولىدۇ دېدى. دېيىلىدۇ سەھىيە دېگەن گەپ. يەنى 3 كېچە تۈپتۈز يەنى سەھىي. يەنى ساغلام، مۇشۇنداق بولغان ھالەتتە سەن نېمە قىلالمايسەن، گەپچۇ قىلالمايسەن دېگەن نېمە بولىدۇ؟ سەن تېخى، تېخىمۇ ساغلام، ساغلام ئاشۇنداق ھالەتتە شۇ بولىسەن دېگەن نېمە ئۇ گەپ. يەنى بۇ يەردە سېنىڭ تىلىڭ تۇتۇپ قالىدۇ، تۇتۇپ قېلىشى بولمىسا تېنىڭ ساغلام دېگەن نېمە بولىدۇ ئۇ گەپچۇ بولىدۇ. گەپ قىلىش كۈچۈڭچۇ يەتمەيدۇ، تەۋراتتا ئوقۇشقا دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. فخرج على قومه من المحراب فأوحى إليهم أن سبحوا بكرة وعشيا. يەنى شۇ بىلەن زەكەرىيا ئەلەيھىسسالام ئۆزى قومىگە مېھرابتىن شۇ چىقتى. يەنى ناماز ئوقۇيدىغان جايدىن سىرتقا چىقىپتۇ. چىققاندىن كېيىن شۇنى يەھيا ئەلەيھىسسالام بۇلارغا ئىشارەت قىلدىكى، شۇنداق دەپكى، سىلەر ئەتە ئاخشامدا تەسبىھ ئېيتىڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئىشارەت قىلدى دەيدۇ. بۇ يەردىكى فەئەۋھا دېگەن گەپ ئەشارە دېگەن نېمىدۇر؟ مەنىدىدۇر. يەنى ئىشارەت قىلدى. ئۆزى گەپ قىلالمىغاندىكىن، شۇ ۋاقىت ئۆزىدە تەۋراتنى ئوقۇيدىغانغا سىلەر قانداق قىلىڭ، ئەتە ئاخشاممۇ ئوقۇڭلار دەپ نېمە قىلدى؟ ئىشارەت قىلدى. يەنى ئىشارەت قىلىپ شۇ نېمە قىلدى؟ بۇنى ئۇقتۇردى دېگەن نېمىدە؟ مەنىدە. شۇنىڭ بىلەن يا يەھيا خۇزىل كىتابە بىقۇۋۋەتىن دېدى ئاللا تائالا، ئاللا تائالانىڭكى، ۋە يەۋمە يۇبئەسۇ ھەييەن. ھەي يەھيا، سەن كىتابنى ناھايىتى كۈچلۈك بىلەن نېمە قىلغىن؟ تۇتقىن. يەنى كىتاب قاۋۇ؟ تەۋرات. تەۋراتنىڭكى ئۆزىنى ناھايىتى كۈچلۈك، ناھايىتى رەسمىي ئېتىقاد قىلىپ، توغرا بىر شەكىلدە نېمە قىلغىن؟ ئەمەل قىلىپ، شۇ مۇشۇنداق تۇتقىن. شۇ بويىچە ئەمەلچۇ قىلغىن دېگەن نېمە گەپ دەيدۇ. ۋە يەۋمە يۇبئەسۇ ھەييەن دېگەن ئاللانىڭ سۆزىگە. ھەپىييەن دېگەن گەپ لەتىپەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دەيدۇ، لەتىپەن دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ مانا، ئىننەھۇ كانە بى ھەپىييەن. جەزمەن ئاللا تائالا ماڭا ھەپىي بولدى دېگەن لۇتپى. يەنى ئۆزىنىڭكى مېھرىبان، خەق ئۇقمايدىغان، ئۆزى ئالاھىدە مېنى لۇتۇپ بولۇپ، مۇنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق ماڭىچۇ ياردەم، رەھىم قىلىشى بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاقىرە دېگەن گەپ، يەنى مېنىڭ ئايالىم تۇغماستى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئايەتنىڭ ئۆزىدە. ئايەتنىڭ ئۆزىدە مېنىڭ مۇشۇنداق بولغاندىكىن، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاقىرۇ زەكەر، ئاقىرۇ ئۇنسا زەكەر ۋە ئۇنسا سىۋا. يەنى ئەل ئۇنسا ۋە ئەل زەكەر ۋە ئۇنسا سىۋا. يەنى ئاقىر دېگەن گەپ ئەر ۋە ئايال ھەر ئىككىلىسى تۇغماس بولسا، ئۇنى ئاقىر دەيدۇ. ئەرەبچە تىلدا. يەنى تۇغماس دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىمۇ ھەم ئۆزىمۇ نېمە بولغان؟ تۇغماسچۇ بولغان. يەنى بالا كۆرمىگەن دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. مالىك ئىبنى سەسەدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھېدىس بايان قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، مەن بىر كېچىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسرا قىلىنغان. يەنى بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزىدىن يۇقىرى قات ئاسمانغا چىققان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەھۋالىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ دەپ بەرگەن. دەپ بېرىپ، مانا بىرىنچى قات ئاسمان، ئىككىنچى قات ئاسمان، مۇنداق ۋاقىت دەپ، ھەتتاكى ئورۇندى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتا كەلدى ئىككىنچى قات ئاسمانغا. شۇنىڭ بىلەن ئىككىنچى قات ئاسمانغا كەلگەندىن كېيىن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئېچىلىشنى تەلەپ قىلدى. ئېچىڭلار دېدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئەمما ھەدىس نېمە؟ جىبرىئىل. باشقا ھەدىستە. دېيىلدى، كىم بۇ دېگەن ۋاقتىدا دېدى، جىبرىئىل دېدى. جىبرىئىل دېگەن دېيىلدى، سەن بىلەن كىم بار دېگەن ۋاقتىدا دېدى، مۇھەممەد دېگەندىكى دېيىلدى، ۋاي، مۇھەممەدكە پەيغەمبەرلىك ئەۋەتىلدىمۇ؟ دېدى. دېگەندىكىن، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشتىكى ئەھۋالىنىڭ ئۆزىنى ئۇ نېمە قىلىدىكەن، ئۇلار بىلىدىكەن. لېكىن قايسى ۋاقىتتا ئەۋەتىلگەننى، قايسى زامان، قايسى ۋاقىت بىلگەن بىلمەيدىكەن. شۇنى سوراپتۇ. دېگەن دېدى جىبرىئىل ئەلەيھىسسالام، ھەئە، پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلدى دېگەندىكىن، فەلەمما خەلەستۇ فەئىزا. بەس ئۇ ۋاقىتتا خالىس بىلەن ئۇ يەردىن ئۆتۈۋىدىم. شۇنداقلا يەھيا بىلەن ئىساچۇ باركەن. بۇ يەھيا بىلەن ئىسانىڭ ئىككىسى خالىنىڭكى نېمىسى ئۇ؟ قىزى. نېمە؟ ئوغلى. دەيدۇ. مانا بىر خالىنىڭكى ئىككى ئوغلى. يەنى دېمەك، بۇ ئىسا ئەلەيھىسسالام بىلەن يەھيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىككىسىنىڭكى ئۆزى، مانا ئىككىسىنىڭكى ئاچا سىڭلىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ مانا بالىلىرىچۇ بولغان بولىدۇ. ئىككىسى نەۋرە. نەۋرە بولغاندىكىن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھامما ئاچىسىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ مەريەمنىڭكى ھامما ئاچىسى يا سىڭلىسىنىڭكى بالىسى. بۇنداق دەيدۇ. دېگەندە دېدى، بۇ يەھيا، بۇ ئىسا. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ ئىككىسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام قىلدى. سالام قىلدى دېدى، شۇنىڭ بىلەن سالام قىلدىم. شۇنىڭ بىلەن بۇ ئىككىيلەن نېمە قىلدى؟ سالام قايتۇردى. سالام قايتۇرۇپ دېدىكى بۇ ئىككىيلەن، مەرھەبەن بىل ئەخى، ئەخى سالىھ ۋە نەبى سالىھ. خوش مۇبارەك بوپتۇ، خوش كېپسىز. مانا ياخشى پەيغەمبەر، سالىھ قېرىنداش ۋە سالىھ پەيغەمبەرگە خوش مۇبارەك بولسۇن. خوش كېپسىز دەپ بۇ ئىككىيلەن نېمە قىلغانتى؟ مېنى قارشى ئېلىۋالغانتى دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن مانا بۇ بابتىكى ئۆزىدە زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن يەھيا ئەلەيھىسسالامنىڭكى ئەھۋالى بۇ يەردە نېمە قىلغان؟ بولغان. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلار يەھيا ئەلەيھىسسالام تۇغۇلدى، تۇغۇلغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ ئۆلتۈرۈۋالدى ئەمدى يەھۇدلارنىڭ ئۆزى. شۇنداق ئېچىنىشلىق بىر ئەھۋاللارچۇ بولىدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە ئۇلارنىڭكى ئۆزىنىڭكى پەيغەمبەرلەرنىڭ ئۆزى، مانا ئۇلار پەيغەمبەرلەرنىڭ مۇشۇنداق نېمە قىلىشى، ئۆلتۈرۈلۈشى، ئۆلتۈردى دەپ دېيىشتىكى سەۋەبچۇ مانا بىر قانچە ئايەتنىڭ ئۆزىچۇ مانا مۇشۇ. بۇنى يەھيا ئەلەيھىسسالام ئۆلتۈرۈۋاتقان. نېمىشقا؟ چۈنكى شۇلارنىڭكى ئىچىدىن بىرسىنىڭكى دېگىنى بويىچە ئۇنداق بىر ھۆكۈم چىقمايدۇ. بۇنىدا ئۇ يەھيا ئەلەيھىسسالام خاتا بىر ئىشنى قىلغاندىن كېيىن يەھيا ئەلەيھىسسالام قاراپچۇ تۇرمايدۇ. بۇ خاتا قىلدى دېگەندىن كېيىن شۇلار مۇشۇ مېنىڭ دېگىنىمچە قىلىپ بەرمەيدىغانمۇ دەپ ئاپىرىپ بۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ يەھۇدىيلار. مۇنداق بىر خەلق ئەمدى. مۇشۇنداق بىر چوڭ بىر خاتا ئىشنى چوق قىلغان. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.